كيلو بيتوري تسمع كم كوا؟ كتر مدو سند سورة خوان دو كم؟ سجنة تلقا سوا سند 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 سورة جا سند بچائے بت بچایا کی بچے شل باز باری کڑی سے جپے تھی اے تو جرے جی جی گھٹ جھٹ پٹ جرے جی جی جھٹ جھٹ جرے جی جی جھٹ جھٹ اکھوں جھٹ پٹ جرے جی دوست جو دم دم قدم تے دم سنم پجندم واسطے لگا بابو نے فرمایا تے ایڑی قربانی دی کا ضرورت نہ ہے تو قدمن میں دم دین دے تجھے لاش میں پھسی ہوں تو پھر کریو کے ڈاں کہ تو یہ غلطی نہ کرو سب اختیاری ہوں سب تے کیڑی اختیاری ہوں کہ تو کھپے تے چھڈ گھسن میں پیو لپوڑ جے کھپے تے پانی میں لوڑی کھپے زمین میں بند کر گھڑی کے ون میں ٹنگے چھڑے وہ باوان دی اختیار ہے بیکاری دوست چھو دم دم قدم تے دم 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 تو لطن میدہ شہیلا لطن میدہ شہیلا لطن میدہ شہیلا ورہی لطن روڑ یا لچکا دردار سر دڑکاں دھنا لیو دور دھک دھک میں اکھن جو دھنا لیو ناز سان آزت نگیو نیزا نظارے میں رکھی تمیڑ موامان جکے مالدہ مہارے میں رہا ہر کو پان کے حسین کرے آئے ہو سنگار جی آئے ہو سرما ریشمی تٹتا بھلا ہوئے کتھ دیتھے جے تم رنگ دے دیتھوں پٹن میں جو اپشن نقصان کو دڑا دردار سر دڑکاں دنا لیو دور دھک دھک میں اور تو کہ سچو پٹ جو کرن پٹ دے سچو پٹ جو کرن پٹ دے سچو پٹ جو کرن پٹ دے نپٹ پٹ جا پٹ پٹ کا لگا سا عاشق اٹھوے کیڑی تھی تو کری بس جڑی گل ہے جو سجن ہو سج لتے اچنو لتھو سج بیو سج بھرو سجن سج لتے اچنو لگنا
سجنا هو سج لتھے اچو لتھو سج بيو سج مريو چھو نا آیا تو انیا احمد نا اوڈیم انیا احمد نا اوڈیم انیا احمد نا اوڈیم الہ کیڑی پیان اٹکا انیا احمد نا اوڈیم الہ کیڑی پیان اٹکا سجنا تو